ضرو سعيد او سبتي ويا ده سؤال كان انا كوكو ضرو وصلت ولا الملك السؤال اي قبا والسؤال كما سؤال سمعني مساء محمد ما يا عبدي ما يا عبدي قايل بن ويدينينا ضيقه ضيقه ندي يا عبدي قايل لما كما هذا يسوق مركو كسون قلابه ويدين دون تاي وانا ما يوهرتا انا اقول لابا نقل قاضي لابا ايا نقل قاضي سومالي لا وحليرا يا اساق وحليرا ina yu labadaas iska keen dhex qaldamaan ma hayl maadaxya oo dadka kalena ay Soomaaliland daan ku eegno oo isaa yaani magaranaysa markan maga dadba ay nala saareen Soomaaliland oo kale oo mad kale ay nala saareen meesho in inuu hadalkay isaa ku soo urma marka isaa laga hadlayo waa mowduuc waa waji gaar marka Soomaaliland laga hadlayo sidii baynaa joogay hartina uu ku niga tagay ee waa mid gaar meesha ugu leey waxa way qaar bay nala joogay qaar ba aaminsan Soomaaliland oo وأوك إن أنا حمر وحبول وأوك إن أنا بقول وحبول يفرطون لا بس بس هنا هذا مركان أبو خلاص هذا يا عبد جاهر سومال لا مركان كه الله إن أنا وحنا هنا ده ركوا سوا إن ما ده حبلا قبوا ولا لا حكوا صوتر إن ماشي بارت سوا إيه يا إله السعيد هنا ده رهال كان فسينا رمد مكش بحوي سومال لا مركان يدون إنه بحوي الله بقابون إن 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 حكم كل جوي ما دوي إن tartan halaal ah dadka loo dhigo oo dadku tartamaan oo xisbiyadu fureen oo yaani tartan halaal oo qofkii marka la doorto ilaahay idinkii jilibka ugu yarahaado in meesha systemka uu ku yimaado sida uu madaxweynu ku noqdo oo wixii ka hooseeya dadka cadaalad ugu qaybiyo madaxweynaha wixii ka hooseeya waa xil magacaabo madaxweyne magacaabaynaada wixii ka hooseeyana uu dadka wixii aan maxamed ka diinay in dadka lagu sameeyo ma waa resource kan loo sheegina waxaan ku niri adigu maxaa waxaantay haddu muuse soo noqdo cil labadii kala dhacaan sidii 2017kii ma muuse mayna xukumaya mise dalka ka taagantii hadalku ku soo soo ku soo dhow mayna anigu waxaan taaganahay hadalkii oo gaaban hadii muuse uu soo noqdo oo uu ku soo noqdo si cadaalad cadaalad soo ma hadhi laakiin haddu bob ku soo noqdo iyo wixii iyo istaamarintii iyo sanduuqa qulac dheer yaa loo dadka 8da subaxnimada la furo 10ka subaxnimada dadka laga dareeriyo iyo muamarad iyo ku shubasho waxa aan kaga horeeyay waxaan ka dagaalamay oo taas waa saas su'aashir waa taawi ma fahanti laakiin waxa weynaad maxamed xitaa irra hadii insha Allah uu yimaado inagu waxaan doonaa Soomaaliland cadaalad ku dhisan inuu sameeyo oo waxaan meesha yacni qoyska laga dhigay aan ka saarno maxayn doonayna maayan ku sugan fulan rabnaa soo in ummadda cadaalad ugu maamulo maha ummaddu maxay ku wada joogaysaa waa in cadaalad ugu maamulo dee imakayna inuu mooga waad aragtay xaafadaha dee uu sima kii horena daantoodu wax ka qabanay qofku hargeysa 20 million sanadkii ka soo baxaya waa in degmooyinka loo qaybiyaa soo ma way ka dhantay baa anigu wasa fikirkaygu waxa weeye waa haduu fuulo oo cadaa ku fuulo musuq iyo iyo waxaan ku wari waa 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 lagu kala tagay anigu waa mahadsantay soo dhow ma haysto hayaa oo dhow waa mahadsantay oni horta een dooddeen horta nacay badan baa u gudubtay anagu udse in yar iga soo baxday baan in yar ka tuuranaya waxaan sheegayaa arinka guusha ee sida hadda riixiyay ka wada dhawaajiyeen gudoomiyaha oo furada wal qaba anigu si waxaan u fahmay hadalka Cabdi Gaheer oo kale muuse isaga uu buunbuunaya guusha balan qaadaysa maxay tii markuu leeyahay iyo guul keenay ma hisaan iyo wal digaga shuray oo nimanka iyaga u furiina baqaya naftooda u baqaya nimanka aad noqono buunbuunaysa waxa uu ka dhigaysaan iyaga naga sida u baqaya oo liibli talaan si xan karin xataa haday wax yar qaldaysa maryaa sanadkan maanta
إيمكم موسى مرك هذا يكتو تاجر ياشي سوهر هبرش على هو هاي تاجر تاجر وهاي يجي وكلا تجين حتى غرغرتن كيو حتاني هي موسى سلطان كيس بحتا كسر دغاغا يرهر كيس بحكو كعسن وقبل اللي وامي خلوه غرغرتو يا أولو حنايد وات لبضاش تسالك شنو كين دبر عمود قلنا هذا لبضاش أسمع وعدد واي وي مركا ترتن كيو دوش سلطة تورن وترت لكن إذا فعلوا يمبيلاتي ما قرأت مر واكر هذا يدون أنت لما ده أسبوع وتو بروح ويا ستيتون كن والهواء كويه راي ستيتون كن أولي وستيتون كن أوقف أولي بحد راي استوى مرني يوحى أولي بحد راي لوعد ديال الله وضلي بحد راي عتكو بدل هري استوى هدر عبد جهر كده واجني وحستوى مر مر واي ما نسا لكن وح أغلق جرا يوح كلا كلا كده إما قصة تاجر ياش يسيب عتكو عيسى تعبوا قررتن كده ليش ما حكوا عيني وديجا مديسي وهبرتش على مع هبرتش على معلم وحرك يا دره راح أنا وين لقوا في القديم متشعري لكن عبد الجهر الكريم أي دعوته دي وأي كل شيء جاي أنا جو حنتعلان لها أنا ما يو رهراها اللي متجري ولما رهراها ولا لها إني وقت يعني كل شيء إنه أنا جو رهار جيسو البحر بعد تيمان مرة ذيري البحر نبضه هذي كم وقته سياسة بالو كل شيء وحر رهراء وفي الجديسان وقرن ما يوم على البند يكو قادر إنسان أنا جو هاد رهراء نصهين متشتو حسب وضد يصير دخل رهراء نبى كوي ذا شيء وصبره نبى كل شيء حبرش على كل شيء تاع عطكو جو بدنا إن إيسا موسى كتيرة سعد موسى كتيرة نما يورغيرا هلا نلبد قريان وقلعي بايقين الرسالة على واخر دينا أنا بدون فيه كانوا عبد الجهار هذا كان توس بار سقى والله يقولي بس سقى نك ما قعش يقرا يقرا يصير هيرها طغينا يا عدا يا والله يا لا الكلام ويدني هيركا مركلي كاري تقال خنا لقرا دور بحنت ميكو سحي مسوي فوق الدين إلى هذا الرد ور نما نورد شورتوي نحن كنا نشام وهذا قلي سامو قرت هذا السوق على إيسا قرت هذا كودي تكورا ما يلا دعارن أما نبدي كن دلوا هذا وارس وين كنا أولالك حوي هذا قلدي أنا واقف سنة إيسا دوس هذا سلادين تيو كده واتشين بقى ونما نبض بعدها هنا بكورا نما كا دعان كتير نشار كتير حبض الدعارة سكوك هذا يدي شو كده ميسي بيده هذا نما كي يجا هانا نيو دعار كودا نما كا غير لاسعارود قبل كسور ودا لما دقينا لاسعارود بكتقنا لاسعارود سور ودا سوالف على كفاش بحنا مكوك بيشوفتي عينا به دبعة تدوين إيه كنا لاتي دقال كوحوها عشرة هاي سوالف على قاتو وضعها كقاتوي ولما عشرة تقولي هني يحنا عشرة ساعة صباحين وشيت كادرة قروي يو يبرعش كحرة عشرة توقف بدن كشوكري سلوان كنت أسمع هقولي ككائن نبضوا هايستين لكل دوا برواقها والحقا تورتوريا ويتر تدد دقان كويسيني لكن لبعت هذا أول واحد كده على عشورتي لقادنا يبقى كذا عشورتنا سدى بلان كوردي قال مر هذا وضلي أوجنا لحري تي كلا راي كتشوك ستيون لاسعارض سفر جوحوس ورجعنا عليه رجابه لحد برود ودم بي وضاق اسمع لي راح مجاي ذوق لك عليه هي هو ممكن السيبا وعشورتي أي كل حساب تم العين تي سدى ومدين ورجابي يو سنة جوحوس ورجع تدر سفر كبا سفر كي كونفرو كي منشري أما كي كي منشري بربري وتشعل سوق وين أو وتشعل وين كراس تدي سدي مش كل حصة وحش بدري ملايين مركان ما كاسين تاسير كعين وليش هذا كل عين وضجال كعين تيرا دوحوي هدر شد كنا وحري عشور تلا أكوار وجريه دك هدر على بحية عشور تهلا برتصر ي عرين كوك ساسا يخسر بحية وحصل لي هاي حشرة هذي إما وحكالو مرا بهي أما وحكالو مرا نبى كل دي ديو ده اللي كعبدن هذا أنا تعرف هذا الشو نما كير تتكاف لقديني هذا أنا عدبان وهلين أيوة جوليسن أيه جوليسن ميس أنا يجيب أنا نوتشوا بيسير كمشي هي جوش حاجة كده سامين اللي تتكير وقف لقديني المدار يا روح نشوتشيا وحشورة هو في الأول كعلم علم موحد هاي تيم كله سعد يوم هو الدنيا تيم وحلات موحد هاي تيم كله حدانه حلو نوع حكمينا هدي أروين ودقال منا تيم كم يهتم سياد واحد تاي تيم كله حدانه حلنا حدانه حلنا نوع حكمينا هدينا لقى حلنا وانا الحكمي وهنين أطيع ماشي وحي ترتب ماشي يا وحبلا قاعد أقول مكحس بيده وسويين دقال عم مشرة مشرة دينا سموه دقال أفكار هنا قلوا إنه واحد قال ماشي شرط مشرو ترتب بعشرة ترتب كله ولا قول سنة ولا قول درسنة لكن هو بدن تاعي بقولك برشة كارج كذا بلاد كذا شعب كسبان لنا بري قلبيات بقى إنه بحوي رشد وحس بيك وبدر أي تاجر تاجريش وبدر. اللي بنات ما ذوق هماته. إذا عندك كلام وش ترتب دي ترتب ماشي يا كلام كه نقول ماشي تذكر عينه قدرنا وضد كه شيء جيم هذا كه نقد وي شوف لين كان دجال هذا حس ولي ميارة تعرف ولا دجال ولا دجال ريا.
مرقوا حلا نوحنا هدينا لقاه عرها لنا وحكمينا هدينا لقاه لنا ونحكمين صح؟ إن أرتا دقيس أرتني وقولش إني ما كانت سينا سأرت ماش مطال يا هذا رأس دقيس إنه نما كان أبو مبرون إنسان نما كان رحمة لما تشوفان نما كان هو حتى سياسة ما كان عيتو تاجر يا شيء سمر كسور رجع على يوتشي كسرنا يا هذا رتبوي نما كان كل بيان ليدي قول بيرد كيري يا ونما كان نوع عصا نما كان أبو مبرون إنسان مركا إنا مركا مقيم كذي أي الحكومة مركا عضو هبرت عليهم حد كوع عيسى كل بيتون مقيم كذا يا رب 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 يا أنا أقول لك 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 أرتا موسى هو رواي واحد دورشة أو لا عيسى ما تشيله مقرف ما ماشان طب الو قلما يوسف كقولين ت قلمات القلمات كده هي أرتا واحد دورشة لا عيسى ما تشيله مقرف شو قلمات تبي كقولين ت كده ت كده ويديني قلمات عرب أنا هاي عرب عرب يا خس سير هذا سودو ويا سودو ويا متاعك هو صعنا متاعك متاعك هو مسلح يا برياس دقيقة صعوا هذا يا واحد ولا شو أرت موسى ذو ديارة وما شفته ما قرأته إيه هذا ما حد كره عسنت ونكره هذا مو مرة عسنت ولا شيء قال الله يسلمك نكره نقبصه أرت وحوله ويجينا يا شباب عقل ونكره وركه فون كره ديارة وينهر بودين والله والله إني أنا ما هو لا لا زين هذا راري كاش مين شباب مي يالله مو يدي بالله دي مركان وقبني يا دقيسة سامو كمان ما خوش شيء يا زين مو يدي بالله مش يا دقيسة يا أرتي دقيسة هو حوالي دي ويدي دقيسة كوسة سع كوسة ودت كو قسكو يا عمي موسى وغروا مركي دورة شدوا وحير كه الله ينو دقال بلا وهذا ترى إكستيشن دستوك السماي لا محقور يا إنن هذا زعل دعو عن دورة هذه سؤال ما هو يديني هو يدي ما تاجر هذا كل مية تمسك تاجر هذا وطني ولا لا وطني معناه إني وطني مات لكن اللي كان ساسو ربع وين تعمل كام حا إذا كان إذا حلا دو إذا كان شتغل ريدو ولا لا قلت يا كان فدي ده لو خدي سلام سلام حا سامي نسيها دو تدو أدوك سويش كويدي هدي موس هلا ولا كه هلا قلت تقال مسيب كتشرت تاجر ياشا ها يا وادقال من ها أبو جهر وسؤالك شو إن واحد سماها واحد تلك كرسارة يمد وحوي والغربة إن هذا حس عطيس الله مر ربا إن هذا كمر مرصاته هي سكارد وعبت هي معبتو يا كل شيء جي إن أنا جوش يا كل جكسي جي هاك يكون طال ووحيا بعض وما ضلوا ما شرنا هذا يكمل تي مكتين محمد وحيا بنا عاصي تد كيف أروح على قدر يا بقول كيف بقول إني جوليستين gordoona indhaha loo cadeynaya marka hal qasarnaan meel lama dhiganayo oo waxyabahan isku haysana farax asbay kamtay ee aqliga dadkii diidiyeen qasar mar rabo in meel la dhigo xidid qasar abdigeero mid ku darso isaga mucood baad u haysa adigu muuse maanta aad inagu qancin karto cidaas cod ka siinaysa anigu waxaan aruhaya muuse uma diba waatan wadalay in ma hayne ma arki kara tan wadalay in ma hayne ma arki karaan tortu waxa ista system waxa ista
وأيوه موسى شرعي تطوير طبعا كمان كنا دورشنا لجري وحو هان جدار في كتشوغو أو وحبط أنا قعنت كوهين لكن ما أنت تطبص سنضوط أيوه محمد وحو قعنت كوهي السيستم بارير قادنا يأفر بقوله مليين وحاول الرعد عايا نولك اللي يبين يقن دراسية إيوه هايده إيوه دلالين تا وحاول الرعد مقرنا ساما بدها للدلالة ما بريها للدلالي موسى وول عقا يستيبرك كوباد وحصم يستحلفه إلا إنها لا يستمر ذي أنا قاعد هي تطبع نعي غير كيني ما نعي لكن مساعد كلون عدنا وما قرني ولا فدي يصير شيء كان لورين شري ما يلا يكون عضو ما قرني أنا وعد الصحة هرسي ما كل شيء جيد غير كود والله ما صعدنا عن كل شيء جيا ده هبره والله واحد واحد صعب كريم هو بدين نين رحوينا هيستان لنا هيبرنا كفريسة إن شاء الله يتو إينا ده رمي وارون تاوي تاوان وانا كوبا وانا حساب سنتين ديبيسو سیستم کو هست؟ شاید تو اون سیستم که میشه گاه هست؟ سومو لاین واور رو خش بیادنی میوکلاتن. توی ابگهر مکسلی کپسلی دیگهر رو کلا یه لق شاید تو لب و آور رو لحه و ریده یه میو ریده. و دیگه نه حتی وارد آن کوشه گو. کوشه گو. ها لب داد قلبم هو خوک را وضع. لقطن کلانه لقط کوکت گه یه نانگا نگانو کوشه گه نه واتی شلی مرکولها اور روی یهن ای اسبیا دکو نقطای لقطانه. دینا روی یهن کوشه گو. نانگا کلاه لاین لقطا. عبدالقادر نه دیگه حقوق است نگاش حس خلاه تو کشور کرد نو کالد. بس. امروز کلانی. آنول امروز بانک بس کرد سنا ایده. هر تال که آنول نمیسم با گرفت کشی نه موس. گرفت کشی نه داره. مرکا هر قدم این دنیا حویی. وموسي يسيستم كني وموسي انا واحد كل سوريز ومشي كوي مقبل